ਸ਼ਕਤੀਆਂ ਦੀ ਵੀ ਅੱਤ ਹੋ ਚੁੱਕੀ ਹੈ। ਗੁਰੂ ਨਾਨਕ ਸੱਚੇ ਪਾਤਸ਼ਾਹ ਨੇ ਥਾਂ ਥਾਂ ਤੇ ਉਹ ਕੁਛ ਕੀਤਾ ਜੋ ਪੀਰਾਂ ਫਕੀਰਾਂ ਦੇ ਮੂੰਹੋਂ ਨਿਕਲਿਆ। ਇਹ ਫਕੀਰ ਵੱਡਾ ਅਤਾਈ ਅਤਾਈ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਅੱਤ ਕਰ ਦੇਵੇ ਕਿਸੇ ਗੱਲ 'ਚ। ਗੁਰੂ ਨਾਨਕ ਨੇ ਅੱਤ ਕਰ ਦਿੱਤੀ ਕਿਉਂਕਿ ਜਿਤਨੇ ਪੀਰ ਫਕੀਰ ਸਨ ਸ੍ਰਿਸ਼ਟੀ ਤੇ ਸਭ ਥਾਈ ਆਪ ਗਏ ਔਰ ਸਭ ਕਿਸੇ ਦੇ ਮੂੰਹੋਂ ਨਿਕਲਿਆ ਧਨ ਨਾਨ ਸਿੱਧ। ਜਿਹੜੇ ਆਪ ਤੋਂ ਵੱਡਾ ਕਦੀ ਕਿਸੇ ਨੂੰ ਸਮਝਦੇ ਨਹੀਂ ਸਨ ਉਹਨਾਂ ਨੇ ਵੀ ਸਿਰ ਚੁਕਾ ਕੇ ਆਖਿਆ ਧਨ ਨਾਨਕ ਤੇਰੀ ਵੱਡੀ।
سدھ بولن سبھ بچن دھن نانک تیری وڈی کمائی جدو سدھ گوشت کیتی سدھاں دے اندر ہو گئی شانتی جڑے پامبڑ پے مچدے سن او سارے بج گئے تیرے بنا اج کوئی نہیں سی بجھا سکتا دنیا داراں دے منہ وچ دنیا دے پامبڑ پیراں فقیراں دے منہ وچ شکتیاں دے پامبڑ تیرے درشن کردیاں ہی بج گئے بابے کیتی سدھ گوشت سبد سانت سدھاں وچ آئی جن میلا شیورات دا کھٹ درشن آدیش کرائی سدھ بولن سبھ بچن دھن نانک تیری وڈی کمائی وڈا پرکھ پرگٹیا کل جگ اندر جوت جگائی تے جویں گرو نانک نے ات کیتی کراماتاں دی تنے پنجے پاتشاہ نے ات کیتی شانت مئی پیری کنڈا چوبے تے منہ ہائے نہ نکلے کتیاں لوہاں تے بہن لکڑیاں دے ڈھیراں دے ڈھیر بل گئے لو اگ وانگو لال ہے تے اتے بیٹھے ہیں تے پہ آکھ دے ہن تیرا کیا میٹھا لگ پنجاں پیراں نے ایسے پنج پیالے پیتے کہ جس لائن تے گڈی چلائی سی این توڑ پہنچا دیتی ہن جنکشن اسٹیشن تے آن کے گڈی نے رستہ بدل ماتا جی سویرے اٹھے بانی پڑھدیاں چکی پیٹھی نسار کنک دے وچ کچھ چھولے رلائے آٹا پیسیا تے پھر او مسے پرشادے پکائے جویں صاحب نے سمت دتی سی آکیا بہتیاں سبزیاں پاجیاں دی لوڑ نہیں سی بس مٹھے پرسادے تے لسی نال کچھ گنڈے لینے خوش ہو کے کھاندے کیونکہ ہردے تے بہ کے سدگرو روز آپ بھوگ لاندے سن پتا سی بابا جی کس شے نوں پسند کردے ماتا جی نے اسی طرح سارا پربند کیتا چکی پیٹھی مسے پرسادے پکائے لسی دا گڑوا پھڑیا اتے رکھیا چھنا تے وچ پائے کچھ گنڈے سر تے چکے پرسادے تے ننگی پیری جتی نہیں پائی ایک اکلے ماتا جی ترے ترے تے پھر کتھے پہنچے او بابے دی بی کئیاں نوں موٹر تے جاندیاں بھی تھکیواں ہو جاندے پچھلی واری جدوں جا رہے سن تاں سوچدے سن اس راہ تو ماتا جی آئے کتنی دور ہے یہ تھاں پر تھانوں ماتا جی بھائی رتبے مراتبے بھی اوہی پاؤندے ہیں جنہاں نے گرو کے بچنا تے ست بچن کی حجتاں والے ہمیشہ خالی رہے سچی خدمت حجت دور سچی خدمت ہی اسے دی ہے جس اندر حجت نہیں جی حجت پڑی تو خدمت نو بھاگ کوئی نہ لگا ست بچن کر کے ماتا جی ننگی پیری ایک اکلے جو سویر دے ترے تردیاں دوپہر ہو گئیاں تاں کتے جا کے پہنچے اج بابا جی بڑے ویاکل ہیں اٹھتے ہیں مڑ بیندے ہیں دو چار قدم تر کے پھر اٹھے جا بیندے ہیں سیوا دار بڑا حیران بابا جی اج کی گل ہے بڑے ویاکل دستے ہو کہنے لگے بڑی بھوک لگی بھوک لگی اب میں بھج کے لیا کتوں پرسادہ اکھ لگے تو کدوں کے لیا گا سانو تو ہونے چاہیے ایڈی بھوک لگی ہے جو ویاکل ہوں کسی بھوکے نو پوچھیا سی ایک تے ایک انہیں آخیا دو روٹیاں
ਕਿਉਂਕਿ ਉਹਨੂੰ ਤੇ ਰੋਟੀ ਦੀ ਲੋੜ ਸੀ। ਤਾਂ ਬਾਬਾ ਜੀ ਨੇ ਆਖਿਆ ਇਸ ਵੇਲੇ ਰੋਟੀ ਦੀ ਬੜੀ ਭੁੱਖ ਹੈ, ਬੜੀ ਵਿਆਕੁਲਤਾ ਹੈ, ਤਾਂ ਜੇ ਦਿਸ ਪਏ ਮਾਤਾ ਜੀ ਤੇ ਬਾਬਾ ਬੁੱਢਾ ਜੀ ਭੱਜੇ ਉੱਥੋਂ ਭੱਜ ਕੇ ਆਏ ਮਾਂ ਨੂੰ ਮੱਥਾ ਟੇਕਿਆ ਤੇ ਫਿਰ ਮੱਥਾ ਟੇਕ ਕੇ ਜਦੋਂ ਖੜੋਤੇ ਤੇ ਆਖਣ ਲੱਗਿਆ ਮਾਂ ਨਾ ਬੱਚਿਆਂ ਦਾ ਖਿਆਲ ਕਰੇਗੀ ਤਾਂ ਕੌਣ ਕਰੇਗਾ। ਤੇ ਮੋਹਲਤ ਨਹੀਂ ਦਿੱਤੀ, ਫਿਰ ਸਿਰੋਂ ਉਹ ਰੋਟੀਆਂ ਬਾਬੇ ਬੁੱਢੇ ਨੇ ਆਪ ਚੁੱਕ ਲਈਆਂ। ਉਹ ਲੱਸੀ ਦਾ ਗੜਵਾ ਤੇ ਛੰਨਾ ਵਿੱਚ ਗੰਢੇ ਸਨ, ਸਾਰਾ ਕੁਛ ਲੈ ਕੇ ਉੱਥੇ ਹੀ ਬੈਠ ਆਪਣੀ ਅੱਥੀ ਗੰਢ ਖੋਲੀ, ਪ੍ਰਸ਼ਾਦੇ ਕੱਢੇ ਤੇ ਲੱਸੀ ਦਾ ਭਰਿਆ ਛੰਨਾ, ਨਾ ਸਬਜ਼ੀ ਨਾ ਭਾਜੀ ਕੁਛ ਨਹੀਂ, ਇੱਕ ਹੱਥ ਨਾਲ ਰੋਟੀ ਚੱਕ ਮਾਰਦੇ ਹਨ ਤੇ ਦੂਜੇ ਨਾਲ ਗੁੱਟ ਲੱਸੀ ਦਾ ਭਰਦੇ। ਮਾਂ ਕਿੰਨਾ ਸਵਾਦ, ਮਾਂ ਕਿਤਨਾ ਕੁ ਰਸ ਪਾਏ ਜੀ ਇਹਨਾਂ ਪ੍ਰਸ਼ਾਦਿਆਂ ਵਿੱਚ। ਤੇ ਫਿਰ ਨਿਗਾਹ ਪੈ ਗਈ ਗੰਢਿਆਂ ਤੇ ਰੱਖ ਕੇ ਪ੍ਰਸ਼ਾਦਾ ਤੇ ਛੰਨਾ ਚੁੱਕ ਲਿਆ ਗੰਢਾ, ਉਤੋਂ ਲਾ ਕੇ ਛਿਲਕਾ ਗੰਢੇ ਤੋਂ ਤੇ ਰੱਖਿਆ ਆਪਣੇ ਖੱਬੇ ਗੋਡੇ ਦੇ ਉੱਤੇ, ਖੱਬੇ ਹੱਥ ਨਾਲ ਫੜ ਕੇ ਤੇ ਉੱਤੋਂ ਮਾਰੀ ਸੱਜੇ ਹੱਥ ਦੀ ਮੁੱਕ ਤੇ ਗੰਢਾ ਪੰਨਿਆ ਤੇ ਆਖਣ ਲੱਗੇ ਮਾਂ ਤੂੰ ਐਵੇਂ ਉਦਾਸ ਹੋਈ ਫਿਰਨੀ ਹੈ, ਕੌਣ ਕਹਿੰਦਾ ਗੰਗਾ ਮਾਤਾ ਨਿਪੁੱਤੀ ਹੈ, ਤੇਰੇ ਘਰ ਤਾਂ ਐਸਾ ਪੁੱਤ ਆਏਗਾ ਵੀਰ ਬਹਾਦਰ ਜੋ ਮੁਗਲਾਂ ਦੇ ਸਿਰ ਇੰਜ ਬੰਨੇਗਾ, ਨਾਲੇ ਗੰਢਾ ਬੰਨਣ ਤੇ ਨਾਲੇ ਵਰਦਾਨ ਦੇਵੇ। ਮਾਤਾ ਨੂੰ ਆਖਣ ਦੀ ਲੋੜ ਹੀ ਨਾ ਪਈ, ਮੰਗਣ ਦੀ ਲੋੜ ਹੀ ਨਹੀਂ ਪੈਂਦੀ ਜੇ ਹਿਰਦਾ ਸ਼ੁੱਧ ਹੋਵੇ, ਭਾਵਨਾ ਸੰਪੂਰਨ ਹੋਵੇ। ਤੇ ਜੇ ਭਾਵਨਾ ਸੰਪੂਰਨ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਹਿਰਦੇ ਵਿੱਚ ਵੀ ਹੋਵੇ ਕਪਟ ਤੇ ਫਿਰ ਕਰਦਾ ਰਵੇ ਅਰਦਾਸੇ ਜੁਗਾਂ ਤਾਈਂ ਬੇਸ਼ੱਕ ਨਹੀਂ ਪੂਰੀ। ਸਾਰੀ ਰੋਟੀ ਖਾਧੀ, ਜਿਤਨੇ ਪ੍ਰਸ਼ਾਦੇ ਪਕਾ ਕੇ ਲੈ ਗਏ ਸਨ, ਆਹਾ ਅੱਜ ਆਨੰਦ ਆਇਆ ਪ੍ਰਸ਼ਾਦ ਦਾ। ਜਿਤਨੀ ਵਾਰੀ ਗੰਢੇ ਬੰਨੇ ਓਨੀ ਵਾਰੀ ਵਰਦਾਨ ਕੀਤੇ, ਮਾਤਾ ਤੂੰ ਬੇਸ਼ੱਕ ਖਿਆਲ ਨਾ ਕਰ, ਕੋਈ ਨੀ ਜੰਮਿਆ ਤੈਨੂੰ ਇਹ ਸਰਾਪ ਦੇਣ ਵਾਲਾ, ਸਰਾਪ ਦੇਣ ਵਾਲੇ ਆਪੇ ਪਚ ਜਾਣ, ਤੇਰਾ ਲਾਲ ਉਹ ਤਾਂ ਮੀਰੀ ਪੀਰੀ ਦੀਆਂ ਪਹਿਨਣ ਵਾਲਾ ਹੈ, ਉਹ ਤਾਂ ਦਲ ਭੰਜਨ ਗੁਰ ਸੂਰਮਾ ਵੱਧ ਜੋ ਧਾਵ ਪਰ ਪਕਾਰੀ ਇੰਜ ਬੰਨੇਗਾ। ਤੇ ਸੱਚਮੁੱਚ ਛੇਵੇਂ ਪਾਤਸ਼ਾਹ ਜੈਸਾ ਬਹਾਦਰ ਕੋਈ ਨੀ ਸੰਸਾਰ ਵਿੱਚ। ਇੱਕ ਪਠਾਨ ਸੀ, ਪਠਾਨ ਸਾਹਿਬ ਦੀ ਨਜ਼ਰ ਪਈ, ਆਖਿਆ ਬੜੇ ਡੀਲ ਡੌਲ ਵਾਲਾ ਹੈ, ਜਿਸ ਦੀ ਪਰਵਰਿਸ਼ ਕੀਤੀ ਜਾਏ ਤਾਂ ਬੜਾ ਕੰਮ ਆ ਸਕਦਾ। ਉਸੇ ਦਿਨ ਤੋਂ ਸਾਹਿਬ ਨੇ ਆਪਣੀ ਫੌਜ ਵਿੱਚ ਉਸਦਾ ਨਾਮ ਲਿਖ ਲਿਆ, ਪੈਦੇ ਖਾਨ ਜਿਸਦਾ ਨਾਮ ਸੀ। ਰਾਸ਼ਨ ਲਗਾ ਦਿੱਤਾ, ਮੱਝਾਂ ਰੱਖ ਦਿੱਤੀਆਂ, ਲੈ ਬਈ ਪਹਿਲਵਾਨਾਂ ਚੁੰਘ ਮੱਝਾਂ ਤੇ ਖਾ ਰੱਜ ਕੇ, ਗੁਰੂ ਨਾਨਕ ਦਾ ਘਰ ਹੈ। ਉਹ ਤਾਂ ਬੜਾ ਸੂਰਮਾ ਨਿਕਲਿਆ, ਏਡਾ ਸੂਰਮਾ ਜੋ ਰੁਪਈਏ ਨੂੰ ਇੰਜ ਅੰਗੂਠੇ ਨਾਲ ਮਲ ਦੇਵੇ ਤੇ ਅੱਖਰ ਮਿਟ ਜਾਣ। ਛੇਵੇਂ ਪਾਤਸ਼ਾਹ ਦਾ ਬਾਜ ਉੱਡਿਆ ਤੇ ਉਹ ਫੜ ਲਿਆ ਉਸਦੇ ਜਵਾਈ ਨੇ। ਸਾਹਿਬ ਨੂੰ ਜਿਸ ਵੇਲੇ ਪਤਾ ਲੱਗਾ, ਸੁਣਿਆ ਭੇਜਿਆ ਪੈਂਦੇ ਖਾਨ ਤੇਰੇ ਜਵਾਈ ਨੇ ਬਾਜ ਫੜ ਲਿਆ, ਜਾਓ ਬਾਜ ਲਿਆ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਮਹਾਰਾਜ ਲੜਕੀ ਦੇ ਘਰ ਬਾਪ ਜਾਂਦਾ ਸੋਭਦਾ ਨਹੀਂ, ਇੱਕ ਬਾਜ ਦੀ ਖਾਤੇ ਜੈਸਾ ਬਾਜ ਆਖੋ ਹੋਰ ਲੈ ਦਿੰਦਾ। ਸਾਹਿਬ ਨੇ ਆਖਿਆ ਹੋਰ ਤਾਂ ਅਸੀਂ ਵੀ ਲੈ ਸਕਦੇ ਹਾਂ, ਪਰ ਇੰਜ ਜਿਹੜਾ ਬਾਜ ਫੜਨਾ ਕਿਸੇ ਦਾ ਸਮਝ ਲੈ ਜੱਗ ਦਾ ਕੋਲਾ ਫੜਨਾ। ਜੇ ਹਿੰਮਤ ਹੋਵੇ ਤਾਂ ਕੋਈ ਪਕੜੇ, ਨਹੀਂ ਤਾਂ ਜੁਰਤ ਨਾ ਕਰੇ। ਕਹਿਦੇ ਖਾਨ ਦੇ ਮਨ ਵਿੱਚ ਆਈ ਸਤਿਗੁਰੂ ਸਾਨੂੰ ਸਮਝਦੇ ਕਿਆ ਹਨ, ਅਸੀਂ ਹਿੰਮਤ ਵਿੱਚ ਘੱਟ ਹਾਂ। ਤਾਂ ਉਹ ਪੈਦੇ ਖਾਨ ਬੇਮੁੱਖ ਹੋ ਕੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਫੌਜ ਵਿੱਚ ਜਾ ਰਹੇ।
صاحب نے آخیا چنگا بھائی ایتھوں کھا پی کے پہلوان بن کے ساڈے ہی مقابلے تے آئے گا. تے سچ مچ جس ویلے مقابلے تے آیا تے صاحب نے للکاریا تا او پیدے کھان کیونکہ صاحب ایڈے شاہزور سن ایڈے بلوان سن کہ دل بھنجن گر سورما مد جو دھا بہ پر اپکاری بڑے جو دے سن. جس ویلے للکاریا پیندے خان نو تا پیندے خان نو انج جا پیا بھی میں گدڑ ہاں تے میرے اگے شیر کھڑوتا. اے بچن بابے بڈھے جس ویلے ماتا جی پرت کے آئے بھانڈے لے کے ننگی پہری گئے سن ننگی پہری چل کے آئے شاما پہ گئیاں آئے تے بھانڈے رکھے جتے صاحب بیٹھے سن جا ڈنڈوت کیتی. حضور نے تکیا تے آکھیا گنگا جی جاپ دے مرادان پا لئی بادشاہ تیری کرپا نا تو نہ سمت دیندا تو مینو اکل کتے آنی میں تا شراب ہی لے کے آئی سن. تو پھر صاحب نے جس ویلے ہرگوبند پاتشاہ دا ہویا جنم تے پھر سبد اچاریا تے نال آکھیا جو کوئی مائی پتر دی آس کر کے اس شبد نو بار بار پڑھے گی اس کی گود ہری ہو کہ ستگر ساچے دیا بھید چر جیون اپجیا سنجوگ ادرے ماہیں آئے کیا نواس ماتا کے من بہت بگاس جمیا پوت بھگت گوبند کا رگٹیا سب میں لکھیا تر کر. ادھر جس ویلے بالک دے جنم دی خبر سنی تو کرمو مڑ رونی آخر لگی بس تیری واکستا بھی گئی تیری جبان جو کچھ آکھدی ہے وہ بھی سچ نہیں ہوندا تو آکھیا سی اینے پتے رہن گے لے پتر جمیں آکھیا کیوں پہ فکر کرنی ہے یہ بچے گا تا نا یہ جوانی چڑھے گا تا جانا گے نا کچھ دنوں دا مہمان ہے چل بسے گا تے ہن لگ پیا پرتھی چند سوچاں سوچن بھئی کسے طرح ہر گوبند نو مار پر جتنی واری اس نے وار کیتے صاحب نے آخیا تاپ گیا پرب آپ مٹایا جن کی لاج رکھائی ساد سنگت تے سب پھل پائے ستگر کے بل جائی بلہار گرو نانک دے چرنا تو سب پھل سنگت دے وچوں پراپت ہندے ہن. ہر گوبند نو بھی سنگت نے بخشے اے شکری کرپا نال. تو گنگا تو دھیرج دھر تتی واو نہ ڈاکے پار برہم شرن آئی جو کوئی چاہوں دا مینوں تتی وا نہ لگے او پار برہم دی شرن آ جائے. اس دے وچ وی پاسی ایک لکیر پھر جائے گی او لکیر دکھاں نو اندر نہیں آن دے وے گی چو گرد ہمارے رام کار دکھ لگے نہ بھر. اے بھائی صاحب نے پھر پوڑی اچاری اور جو بھائی صاحب دی رسنا تو واک نکلے وہ سارے ست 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 پڑے کیونکہ سکھ دی رسنا جپن والے دی رسنا بابے بڈھے دی رسنا نے جو کچھ آخیا انتھا نہ گیا تو ساد سنگت تے سب پھل پائے. جے بھی کوئی چاہتا ہے کہ مینوں کوئی پھل دی اچھا ہے لوڑ ہے تا سنگت نال ون آوے سنگت وچ گرو وستا ہے اور گرو دی شرن آیا تتی وار نہیں لگدی. ہن کیرتن سماپتی بھلا چکا بخشنی واحرو جی کا خالصہ واحرو.